السلام علیکم۔ ایف ایم 99.4 دے پروگرام کلام شاعر بزبان شاعر دا اڄ دا شاعر میں نذر فرید بودلہ۔ معاشرے دے حوالے نال ہک سرائیکی دی غزل۔ ساݙے سر تے آ ونڄے جیکر قضا گھن تے ونڄوں، ساݙے سر تے آ ونڄے جیکر قضا گھن تے ونڄوں، ہݨ تاں قبرستان وچ وی کینی جا گھن تے ونڄوں۔ لوک آہدے ہن قبر ہے آخری آرام گاہ، لوک آہدے ہن قبر ہے آخری آرام گاہ، سٹے ساکوں کوئی سمندر وچ بھکا گھن تے ونڄوں۔ ماں تاں سݨ کے مر ویندی ہے بھیݨ دے کرلاٹ کوں، ماں تاں سݨ کے مر ویندی ہے بھیݨ دے کرلاٹ کوں، جڳ توں ٹر ڳئے دھاڑ وو میݙا بھرا گھن تے ونڄوں۔ اور مسجداں وچ ٻہہ کے ممبراں تے وچیندے مولوی، قرآن دیاں لاریب تفسیراں ݙسا گھن تے ونڄوں۔ اور توں نظردا جے خدا ہیں، بھیڄ وت کوئی حسین، توں نظردا جے خدا ہیں، بھیڄ وت کوئی حسین، ملک تے مچی پئی ہے کربلا گھن تے ونڄوں۔ ہݨ تاں قبرستان وچ وی کینی جا گھن تے ونڄوں۔ ساݙے سر تے آ ونڄے جیکر قضا گھن تے ونڄوں۔ اور میݙے ملک اچ قائد اعظم دی تصویر کوں پاکستان آہدن۔ میݙے ملک اچ قائد اعظم دی تصویر کوں پاکستان آہدن۔ ایں یک جاں قوم دی مستقبل زنجیر کوں پاکستان آہدن۔ تقدیر نکھیڑے نہ کہیں توں، تقدیر کوں پاکستان آہدن۔ کشمیر کہیں دے پیو دا نئیں، کشمیر کوں پاکستان آہدن۔ کشمیر کوں پاکستان آہدن۔ اور سکھ چین لٹیج ڳئے دھرتی دا، اڄ لوک غریب لٹیندے پن۔ ساݙا ملک لہو اچ دھاندا پئے، جا جا کہرام سݨیندے پن۔ کوئی روندے پتراں دھیاں کوں، کوئی گھر توں بے گھر تھیندے پن۔ کجھ نذر پرایاں مار گھتے، کجھ اپݨے وی ساہ پیندے پن، کجھ اپݨے وی ساہ پیندے پن۔ اکھ توں ہنج دا ساوݨ واہندے، ہاں کیوں لاندے؟ اکھ توں ہنج دا ساوݨ واہندے، ہاں کیوں لاندے؟ یاد پراݨا ویلا آندے، ہاں کیوں لاندے؟ تنگ نظری دے نال زمانہ ݙیہدے اڄ کل، روح دا رانجھݨ کیوں کرلاندے، ہاں کیوں لاندے؟ دل تاں آہدے رڄ کے روواں، رو نہ سڳاں۔ دل تاں آہدے رڄ کے روواں، رو نہ سڳاں۔ دل توں پچھو دل کیا چاہندے، ہاں کیوں لاندے؟ دل توں پچھو دل کیا چاہندے، ہاں کیوں لاندے؟ اور ساہ دے سازاں دے وچ سوز بھریجیا کیوں اے؟ ساہ دے سازاں دے وچ سوز بھریجیا کیوں اے؟ کوئی جو غم دا ڳاوݨ ڳاندے، ہاں کیوں لاندے؟ کوئی جو غم دا ڳاوݨ ڳاندے، ہاں کیوں لاندے؟ اوں تاں نذر کوں اپݨے دل چوں کڈھ چھوڑیا ہا۔ اوں تاں نذر کوں اپݨے دل چوں کڈھ چھوڑیا ہا۔ روز منیرے کاں آ ٻاہندے، ہاں کیوں لاندے؟ اکھ توں ہنج دا ساوݨ واہندے، ہاں کیوں لاندے؟ یاد پراݨا ویلا آندے، ہاں کیوں لاندے؟ اساں چپ ہیں، چپ ہی راہسوں پئے۔ چپ چپ دی مار لٹیندا رہ۔ ساݙے ہاسے لٹ، ساݙیاں خوشیاں لٹ، ساݙے ہار سنگھار لٹیندا رہ۔ ساݙی سیت نہ سنورے کوئی ݙکھ نئیں، توں سیت سنوار لٹیندا رہ۔ لٹ نذر توں جیݙا لٹ سڳدیں، ساݙا ہیں جو یار لٹیندا رہ۔ ساݙا ہیں جو یار لٹیندا رہ۔ اور معاشرے دے حوالے نال ہک ٻیا ݙوہڑا کہ اساں مسلم کتھ دے مسلم ہیں، ݙتے پردے تان سفیلاں تے۔ اساں مسلم کتھ دے مسلم ہیں، ݙتے پردے تان سفیلاں تے۔ گھر گھر وچ برکت کیوں کینی، ڈھہہ پئے اسمان سفیلاں تے۔ ہوندی کاش جے فرصت اڄ ساکوں، پوندا نذر دھیان سفیلاں تے۔ افسوس جو دھوڑ اچ رلدا پئے ساݙا پاک قرآن سفیلاں تے، ساݙا پاک قرآن سفیلاں تے۔ اور اتھ نیویں جیڑھی شرط اتے، ہر شرط قبول ہے اتھ گھن جل۔ اتھ نیویں جیڑھی شرط اتے، ہر شرط قبول ہے اتھ گھن جل۔ اوندی مونجھ دا شام سویر میکوں پیا اٹھدا سول ہے اتھ گھن جل۔ اتھ کیا ہے، اتھ کجھ وی تاں نئیں، جتھ پاک رسول ہے اتھ گھن جل۔ اتھ بے شک ساہ چھک نذر گھنے، اتھ مرݨ فضول ہے اتھ گھن جل۔ اور آخری قطعہ کہ اذیتاں دے سفر تاں کر ݙے، اذیتاں دے سفر تاں کر ݙے، نظر کوں کہیں دی نظر تاں کر ݙے۔ حسین وانگوں لٹا کے گھر کوں، حسین جتنا صبر تاں کر ݙے، حسین جتنا صبر تاں کر ݙے۔